السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد وسیم عباس تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج پردیسی لوگ۔ امید ہے کہ تساں سب خیریت نال ہوسو۔ لائٹ چلی ڳئی ہئی تاں نہر تے جیڑھی موٹر لڳی ہوئی نا، او تھی ڳئی بند۔ تاں ہݨ ہونکوں ویندے سے، ݙیہدے سے اوندی کیا صورت حال، لائٹ حالی توݨی وی کائنی۔ تاں ایں ویڈیو دے نال جڑے رہو۔ اتھاں اٹھ وی چردے ودن، پاکستانی ہک ساݙا بھرا چرائی ودے۔ تاں وزٹ کرویندے سے تہاکوں اپݨی نہر دا، تے موٹر وی ݙکھیندے سے، جیڑھا پاݨی مدینے شریف وچ آندا پئے نا، اوہو لڳدے مزریاں کوں۔ تاں انشاءاللہ او تہاکوں وزٹ کرویندے سے۔ مدینے شریف دے اٹھ وی سبحان اللہ، ݙیسن چٹے اٹھ ودن۔ اݙوں ساݙا پاکستانی بھرا ودے، او سئیں انہاں کوں چرائی ودے، روز انہاں کوں چریندن اٹھاں کوں۔ اݙوں وی ودن، اݙوں وی ماشاءاللہ اٹھ ودن۔ تے بندے شودے جیڑھے اتھاں اٹھ چریندن یا ٻکریاں چریندن، سویر دے شودے آندن تے شام کوں گھر ویندن۔ سعودی بارش ہے، گرمی ہے، سردی ہے، سعودی ایں کائنی آہدا جو تساں ایہو کرو، اڄ تہاݙی چھٹی ہے۔ انہاں دی چھٹی کائنی ہوندی، جیویں اساں مزریاں دی چھٹی کائنی ہوندی۔ تے ماشاءاللہ اٹھ چردے کھڑن، بندے میکوں آکھے سے انہاں کوں ذری اور ہکل ݙے۔ اے سندھی بھرا ہے، اے ویندا پئے۔ جوان فون تے ڳالھیں کریندا ودے تے اٹھ چریندا ودے۔ ماشاءاللہ اٹھ، اے اٹھ دے ٻال ہن۔ اݙوں پروں وی ٻال ودے نے، ݙیکھو، چھوٹے چھوٹے۔ آپ جیویں کہ تہاکوں پتہ ہے، آپ سلام وی اٹھݨی دی سواری کیتی ہوئی ہے۔ اے سئیں اٹھݨی وے، ایݙوں نہر ترٹی پئی بارش دی وجہ کنے نا۔ بارش ہے زیادہ اڄ کنے کوئی 8، 10 ݙینہہ پہلے۔ دی وجہ کنے نہر ڳئی ہے ترٹ اتھوں۔ ول بندے اے جیڑھا نہر دے کنارے تے جیڑھا گھاہ ہے نا، اٹھ ایہے گھاہ شوق نال کھاندے۔ ایݙوں ککر شکر وی کھڑے ہن پروں، ایݙوں پروں اٹھ، اݙوں پروں پہاڑ ہے۔ تاں اتھائیں روز اتھاں وی اڳاں پچھاں وی انہاں گھن ڳیا اٹھاں کوں، انہاں کوں چرایا۔ اے ماشاءاللہ اٹھ، اݙوں کالا اٹھ ودے، اے چٹا اٹھ ہے، اٹھݨی ہے ماشاءاللہ۔ سامݨے ساݙی موٹر پئی، میں آیا ودا ہمی موٹر تے۔ اینکوں چلاوݨ، لائٹ ڳئی ہے، چلی ول آٹومیٹک تھی ویندی بند۔ تاں ول ہݨ اے چلی کائنی، اینکوں سویرے چلیسوں۔ اݙوں لائٹ اڄ چلی ڳئی ہے اصل وچ، تے اے بند تھی ڳئی ہے۔ تے ول ایہو کریندے پئے ساں۔ ول اینکوں سویرے چلیسوں۔ اے ساݙا مزرعہ ہے۔ سامݨے اٹھ گھاہ چردے ودن نہر دے وچ۔ او تہاکوں سامݨے اٹھ نظر آندے پئے ہوسن۔ تاں ایں ولاگ دا اتھیں اینڈ کریندے سے۔ اگر تہاکوں ویڈیو پسند آوے، اینکوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اگر فیس بک پیج تے ݙیہدے پئے تاں اینکوں لازمی فالو کرو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔